عوام ساری بزی ہے شاپنگ وچ، سیب گھننے وچ۔ سیب اچھے ریٹ وچ آیا، 150 نا کلو۔ اے سیب بکی رہے، اس تو اگے چلے جاؤ، اے بکی رہے کیلے۔ کیلا بھی ماشاءاللہ پیارا آیا ہویا۔ عوام نہ صرف کیلے گھننے چ مصروف ہے، عوام سیب گھننے چ بھی مصروف ہے۔ کیاں کہ تازہ فریش سیب آیا اور سستا آیا، تے عوام کیاں نہ گھنے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کنی تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ بارشاں نی وجہ سوں اے پورا بوٹا سیکو نال لدیا ہویا سی۔ ہن اس پر سیک ادھی رہی گیا تے ادھی اتری گیا، کیونکہ ہن بارشاں ہونا کھلی گئیاں۔ سیک لگنے سوں پہلو اس نی جیڑی حالت ہے سی، او اس طرح نی کالی سی ہے، پر سیکے سوں بعد اس نی حالت چٹی ہوئی گیا۔ بوٹا بھی چٹا سفید ہو گیا جی، گورا ہو گیا۔ بارشاں ہی ظاہر ہے نہانا رہیا، اے چٹا تاں ہونا ہی سی ہے۔ تے باقی او اپر تساں ویکھنے ہوسو ہے، اللہ نی قدرت کہ سکے بوٹے وچوں نیلے بوٹے نکلی رہے، بوٹے وچوں بوٹے نکلی رہے۔ اے اللہ پاک نی قدرت ہے کہ جسی چاہے جتھوں مرضی ہے رزق دے سکنا ہے۔ تے باقی اساں باڑی صاف کری اوڑی ہے، اتھے اساں چیک کیتا سی گھاہ کتنا بڑا سی ہے، 7 سوں 8 فٹ گھاہ سی ہے۔ اس نا قد سی ہے، اس نے اندر کوئی چیز بڑی جانا تاں او وی نظر نہیں سی اچھنی ہے، چاہے گائیاں ہون، چاہے بکریاں ہون، چاہے منجھاں ہون۔ تے بارشاں کھلنے نی دیر ہوئی ہے تے گرمی بھی بہت ہی زیادہ ہوئی گئی ہے۔ میری حالت تے ناسازگار ہوئی ہوئی ہے، پسینہ اس ویلے چو چو جائی رہیا۔ تے تو پہلی سائیڈ منہ بھی سیدھا کونی ہونا ہے۔ تے باغے توریاں تے کدو اس ویلے لگے ہوئے۔ او اپر تساں کی کدو لگا ہوا نظر اچھنا ہوسی ہے۔ اے گول کدو ہے۔ لمے جیڑے کدو ہونے انہیں آخنے اللہ۔ توریاں بھی کافی زیادہ لگیاں ہوئیاں، او اساں کھوئی کنیاں سن۔ تے کھائی تے اساں ہضم بھی کری رہے ہاں۔ تے باقی ہے اج جمعہ، تے سبھاں سوں پہلے تساں کی جمعہ بہت بہت مبارک ہویا۔ تے باقی نکساں جمعے واسطے، جس واسطے اساں کی راہ اے آلا گھننا پیسی ہے۔ فائنلی اس ویلے پہنچی آئے ہاں خادم آباد بازار۔ ماشاءاللہ خادم آباد بازار نیاں رونقاں چیک کری رہے ہوسو ہے۔ سائیڈ پر تساں کی جشن عید میلاد النبی نے جھنڈے نظر آئی رہے ہوسن، سجاوٹ نظر آئی رہی ہوسی ہے، کیونکہ میلاد النبی ہن آلموسٹ ہی کول ہے۔ رہ گیا ہفتہ۔ السلام علیکم۔ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ عوام آئی رہی ہے تے جائی رہی ہے۔ آئی رہی ہے بازار اور جائی رہی ہے مسجد نماز جمعہ پڑھنے واسطے۔ باقی اساں موٹر سائیکل کھلائی اوڑیا پچھے۔ تے ہن جلساں اساں وی مسجد وچ نماز پڑھنے واسطے۔ اتھے نہ صرف ساڑا موٹر سائیکل کھلنا ہے، ہور کافی عوام نے اتھے موٹر سائیکل کھلنے، گڈیاں کھلنیاں یا ٹرک کھلنے، ٹریکٹر کھلنے۔ تے باقی ہے ماشاءاللہ میلاد نا اساں کم چیک کری کنو، آلموسٹ ہی مکمل ہونا پیا۔ ہن میلاد کی تقریباً ہفتہ رہ گیا۔ کمی پیشی جیڑی رہ گیا، او اگے مکمل کیتی جاسی ہے۔ سجاوٹ تاں آلموسٹ ہی مکمل ہوئی گیا، بس اگے انہاں فوارے وغیرہ بنانے اور ذرا بارشاں کھلسن تاں پھر اے جیلے کم ہوسی ہے۔ انہاں بوٹیاں نے نیچے تاں اساں کی جگہ ملنی ہی کونی ہے، اتھا تاں ہمیشہ رش ہی ہونا ہے۔ اجے رش تھوڑا گھٹ ہے، گڈیاں اجے کونی آئیاں، نہیں تاں گڈیاں اتھا لازمی کھلیاں ہونیاں۔ او اس جمعے ٹائم کول ہوسی نا، تے اے جگہ فل ہوئی جاسی ہے۔ السلام علیکم۔ راجہ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے نا؟ بازار گرم ہویا ہوا ہے اس ویلے۔ امب تاں میں نا کلو نا ہک تساں کی ملسی ہے۔ تے باقی ماشاءاللہ سندر خانی انگور بھی آئی گیا، آڑو بھی آئی گیا، انگور بھی آئی گیا۔ اور تساں کی سیب تے ملسی ہی ہے ماشاءاللہ، اعلیٰ کوالٹی، اچھی کوالٹی۔ تساں کی اتھوں ملسی ہے جمعہ بازار سوں۔ ایک بار تساں سیب چیک کرو، اس نی نسل چیک کرو، اس نی قسم چیک کرو، ماشاءاللہ بہت ہی نسل اور اچھی قسم کی اے سیب تساں کی اتھا ملسی ہے۔ اس تو بعد انگور بھی بالکل صاف ستھرا۔ اگر تساں نارمل انگور گھننے ہو، او زیادہ خراب ہونا اور اس نے گچھیاں سوں الگ ہونے انگور، اے سارے گچھیاں نال ہے انگور۔ اس وجہ سے ڈڈار بھی اتھا آئی رہے، اے میٹھے بڑے پینے۔ اے جس بندے ڈنگ ماری اوڑنا نا، او بندہ اٹھنا نہیں ہے، کھٹا پئی جانا ہے۔ موجاں مارو، عیاشی مارو ہے۔ پٹھانا اساں واسطے ورائٹی آندی ہے۔ چل کرو، چل۔ اے کہ چنگا ہوئی گیا کہ جا امباں پر نہیں پینا، نہیں تاں اتھا بھی ڈنگ لازمی مارنا۔ اساں بازار چیک کری رہے، گڈیاں اساں کی گھٹ نظر آئی گیاں۔ نہیں تاں اے لازمی جگہ ساری بھری ہوئی ہونی ہے۔ ایسا ہونا ہے کہ جمعے سوں بعد رش بننا ہے، پر زیادہ رش نہ ہونے وچ ہے۔ گڈی آئی ہے کیلیاں آلی، نال ہی سیباں نی، اے تھوڑا سستا کہ ہوسی ہے سیب۔ او کیلا تاں بالکل صحیح صاف ستھرا ہے۔ بزرگو، کیا حال ہے؟ صاف ستھرا اور داغ سوں پاک، کوئی داغ نہیں ہے۔ سر ٹھیک ہے۔ کیلا، کیلا سیب دوئے۔ کیلا کس طرح؟ سیب 150 روپے کلو۔ سیب 150 تے کیلا 100 روپیہ۔ کیلا فل تیار ہے، انشاءاللہ جمعے سوں بعد ملساں کیلے کی، دو دو ہتھ کرساں کیلے نا۔ تو باقی کوشش کرساں کہ سیباں نال ہوئی جانا۔ یہ دیسی سیب ہے، ماشاءاللہ مزہ ایسی ہے کھانے میں بھی۔ پھر اساں رش چیک کری رہے ہیں بازارے۔ عوام انکر، گنچور، بلتھی سوں آئی رہی ہے نماز جمعہ پڑھنے واسطے خادم آباد مسجد وچ۔ نہ صرف اس سائیڈ سوں عوام آئی رہی ہے، بلکہ عوام اس سائیڈ سوں بھی آئی رہی ہے۔ ادھر لگنا ہے سرتھلا، موہڑہ ملکاں اور کھیری سملوٹھا۔ میرا ٹائم ہن کول ہونا پیا، عوام نسو نس آئی رہی ہے۔ بریکاں انہاں نیاں لگی نہیں رہیاں۔ توبہ، اتنا زیادہ رش، اتنا زیادہ رش۔ او بھی جمعہ بازار وچ۔ نماز جمعہ پڑھی تاں اساں آ گئے ہاں جمعہ بازار۔ جمعہ بازار اچھے ساتھ اساں نظر مارنے پے ہاں۔ اج رش نہ ہونے نے برابر ہے، بالکل رش ہے ہی کونی ہے۔ اے بندہ موٹر سائیکل ہمیشہ روڈے ہی کھلائی کرنا ہے، سائیڈ پر موٹر سائیکل کھلایا کرو، سائیڈ پر، روڈے وچ کھلائی کرنے ہو ساں۔ اچھا، اچھا۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کدوں آمد ہوئی ہے؟ دو ترے دیہاڑے ہوئے۔ کتنے عرصے بعد آئے ہو؟ 11 سال بعد۔ 11 سال بعد۔ پھر تو سارا کچھ چینج ہوئی گیا ہویا اسی۔ تھوڑا بہت۔ سارا سیم ہی ہے تقریباً۔ سیم ہی ہے؟ تھوڑی بہت ایک دو بلڈنگ بنتی۔ ایک دو بلڈنگاں بنتی ہیں، میرا سارا کچھ چینج ہوئی گیا۔ محلے دے اگے پچھے جاؤ تو۔ بازار ایک بنی گیا، نئی نئی چیز ہے۔ بازار تو وہ جائیے نا، بازار تو چینج ہویا ہی کوئی۔ یہ سبزی والی چیز۔ جی۔ ایسے شاپاں بنی گئی۔ آئے آیا۔ پہلے ایک ہونی ہونی۔ ٹھیک ہے۔ اگے کھوکے ہی ہونے سن، ہن اگے تھوڑے لوہے نے ہوئی گئے، اگے ہونے سن لکڑی نے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، بازار چ رش توڑو توڑ بنڈے بازارہ تک ہے، اینڈ سرے تک ہے۔ بازار چ بہت ہی زیادہ رش ہے، بہت سارا رش عوام نے آ، تے باقی شاپاں والا رش بالکل ہے ہی کونی ہے۔ اکی دکی اج شاپ ہے پھیری والے، باقی تے ہے ہی کونی ہے۔ ہن تے رش لازمی بنسی ہے کہ گڈیاں تے موٹر سائیکل چالو ہوئی گئے، او وی چلنا شروع ہوئی گئے۔ ماشاءاللہ، ایہہ جیہاں رونقاں ہفتے بعد لگنیاں، ایسا لگنیاں نا، ٹاپ نیاں لگنیاں آئیاں۔ ایہہ جیہاں رونقاں تکنے اساں گھٹ ہی ملنیاں آئیاں۔ کیاں کہ اکثر ویسے اساں بازاراں چ اچھنے آں، اس ویلے رش نہ ہونے دے برابر ہونا۔ بندہ جیسے ملنا ہے، او اکا دکا ملنا ہے۔ اتھے آئے کہ ہر ایک بندے نال ملاقات ہوئی جانی ہے، ہر ایک علاقے سوں، چاہے او کھیری نا ہے، چاہے سملوٹھے نا ہے، چاہے انکر نا ہے، چاہے گنچو نا ہے، چاہے بلتھی نا ہے، چاہے ہور کسے ایریا نال ملاقات ہوئی جانی ہے۔ اور ملی تائی بہت ہی اچھا لگنا ہے۔ نہ صرف او اتھے نے لوکاں نال ملاقات ہونی ہے، بلکہ یو کے نی عوام، باہریاں ملکاں نی جیہڑی عوام آئی ہونی ہے، انہاں نال وی ملاقات ہوئی جانی ہے۔ کہ بازار چ رش تھوڑا گھٹیا ہے، عوام ساری نکلی گیا اپنے گھراں نی طرف۔ اتھا کوئی سودا ہوئی رہیا ہے فونا نا۔ باقی بازار ہی پھل فروٹ بکی رہیا ہے، اتھا فونا نا سودا ہوئی رہیا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خادم آباد بازار نی کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ دل اتھا اچھی ہے، گارڈن گارڈن ہوئی جانا ہے۔ اے رش تکی دا، اے عوام تکی دا ہے۔ عوام ساری بزی ہے شاپنگ وچ، سیب گھننے وچ۔ سیب اچھے ریٹ وچ آیا، 150 نا کلو۔ تے سو عوام بزی ہے سیب گھننے وچ۔ سیب بکی رہے، اس کو کیا چلے جاؤ، سیب بکی رہے، کیلے۔ کیلا بھی ماشاءاللہ پیارا آیا ہوا۔ کیا ہی بات ہے۔ ہاں صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ منج لبھی کونی؟ کون لبھی؟ کیلے نی کوالٹی سا چیک کرو ہے، بہت ہی پیاری کوالٹی چ اور صاف ستھرا کیلا۔ اے رش نی سا صورت حال چیک کری لو کہ کتنا زیادہ رش ہے گڈیاں نا۔ جسا گڈیاں گھٹ ہون نا تو رش زیادہ ہونا، جسا گڈیاں زیادہ ہوئی جان رش بھی گڈیاں گھٹی جانا، کیونکہ رش سارا تقسیم ہوئی جانا، عوام تقسیم ہوئی جانی ہے گڈیاں پر۔ اوئے ہوئے ہوئے ہوئے، میں نا تباہی ہے جی، تباہی ہے۔ نبیل صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیلے گھن دیسو، سیب گھن دیسو؟ کیلے گھن دیسو، سیب گھن دیسو؟ شادی نی پارٹی سو کرائی کونی ہے۔ یہ بندہ میں نا گھنی دا کیلے ہی۔ 150 روپیہ ہو جاسی۔ یاد دے می دینے پیسے۔ دینے آں سو کہ نونا۔ صحیح دینے آں۔ منگنے والا کم سا شروع سے رکھی رکھیا ہے۔ پیسے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پیاریاں رونقاں جی، تباہی ہے بازارے وچ، تباہی ہے۔ کیلا بھی نہیں، کیلی ہے۔ نہ، نہ، ماشاءاللہ، کھاؤ، مزہ آسی یار۔ انکل، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جمعہ مبارک ہوئے۔ دیکھنا ہمارے واسطے۔ میں کل گیا تھا انگلینڈ۔ جی۔ وہ تو پاکستان آیا ہے۔ اچھا۔ جزاک اللہ، بہت شکریہ۔ پچھلی باری ملاقات سونا ہوئی سی، ماشاءاللہ اچھا لگا سی، جنوں بھی ملاقات ہوئی رہی ہے تو بہت اچھا لگی رہا ہے۔ صحت ٹھیک ہے نا؟ عوام بزی ہے اس ویلے خریداری کرنے وچ۔ خان صاحب، اج پوری گڈی سا خریدی کنسو، نو چھوڑنے۔ عوام نہ صرف کیلے کنے چ مصروف ہے، عوام سیب کنے چ بھی مصروف ہے۔ کیاں کہ تازہ فریش سیب آیا اور سستا آیا، تو عوام کیاں نہ کنے۔ رش نہ صرف اس جانب ہے، رش ادھر بھی کافی زیادہ ہے۔ ادھر ہے کہ سارا فروٹ مکس ہے، امب بھی ہے، انگور بھی ہے، کیلا بھی ہے، سیب بھی ہے اور آڑو بھی ہے۔ عوام اتھوں ہے کہ ہر ایک چیز کنی سکنی ہے جیڑی انہاں کی چاہینی ہے، کیا گڈی پروں۔ اس واسطے انہاں کی اگے پچھے نہیں جانا پین گیا۔ تھوڑی لیٹ ہوئی گئی، انہاں کی سویل ہن ہوئی ہے۔ ایک بار ہمارے راہی پھنسی گئے تو ہن پہنچے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے نا؟ صحت ٹھیک رہنی نا؟ اساں نی صحت ٹھیک ہے۔ اساں تے آدھے لہنے جانے آں، تے تساں تے آدھے چڑھنے جانے ہوئے۔ جوان ہی ہونے جانے تے۔ تساں دعا کرنے ہو، اساں تے بہتر ہونے جانے، اللہ تساں بھی بہتر کرے۔ کوئی دھماکہ کرسو ماڑے ہلے۔ تساں واسطے دعا کرنے۔ تو تھوڑے نکلے ہیں، اگے جلنے ہیں۔ تو ادھر بھی کافی زیادہ رش ہے۔ عوام ساری جائی رہی ہے اپنے گھراں وچ شاپنگ کری دا اور جمعہ پڑھی دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر، سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ میرا بھائی ہوراں سن، بھائی سیاح صاحب لندن والے۔ وہ آنے بڑے تے انہیں فین آ۔ آنے تے میں سلام ضرور دیاں۔ وعلیکم السلام۔ انشاءاللہ جناب ملاقات کرساں انشاءاللہ۔ میں اس وقت پیغام دتا سی، نال ساڑی فلم بنی جاسی، نال پیغام بنی جاسی۔ تساں پیغام پہنچی ہے جی، تساں پیغام ملی گیا، تساں ماڑے لئی او اگے می ملے بھی سن۔ تے او روڈا پر ملنے رہے، تے ایک باری دعوت دتی ہے کہ اچھو ہے گھر۔ اج تساں یاد کرائی ہے، تے ماڑے ذہن چ آئی ہے۔ جلو نا نال سارے ہی۔ اساں نال جلو نا۔ تساں نال ہی جلاں؟ ہاں۔ ہن تساں ایزی ہو؟ ایزی ہو یا پھر کیا کرتے، پھر نال میں کھڑنا ہی ہونا۔ ٹھیک ہے، انشاءاللہ ملک صاحب نال ہی جلساں جی، انہاں ملاقات اساں لازمی کرنی ہے۔ ملاقات کرو، چاہ پانی پیو تے مڑی ہے۔ ٹھیک، جزاک اللہ، شکریہ۔ چاہ پانی ہونا خلاف، چاہ پانی پلاں مٹکا نہیں بنانا۔ جی بالکل۔ یہ ہونا پیار۔ جی۔ پیار نال پانی پیا لو تاں وی سمجھ آئی ہے، دودھ ہی ہے۔ یہ غصے نال پیا لو، اتنا کھوا لو پیالہ، پھر بھی غصہ کرو، فائدہ کوئی نہیں۔ انہاں پیار اس یا انہاں میں خیری تکیا روڈا، گڈی کھلائی یار اسپیشل۔ فیملی نال سن۔ کٹھے لگنے ہونے پھر۔ وہ ہر فلم سن تکی۔ شامی 4 بجے، 5 بجے شامی فلم لگنی نا، 8 بجے تکنا ہوتا ہے۔ لازمی تکی، ہن اتھے تکنا۔ میرا بار تھوڑی نا، کوئی پورے نہ بنوانا نا، میں ایہڑا بس، اتھے جے بنان کو ٹھیک ہے۔ میں اتنا بس مت بنوانا۔ جی۔ بنان تے ٹھیک ہے۔ لو جی، فائنلی تیاری ہوئی گئی ہے، گھراں نی طرف موٹر سائیکل سارا کھلتا ہے چھاواں، بینے نا سواد ہے اچھی ہے نا۔ تو باقی فروٹ وغیرہ ٹھیک ہوندا سی، اے ہے کہ بازاروں فروٹ اس دیہاڑے تازہ لبھی جانا ہے۔ باقی بازاراں وچ تاں سڑیا ہونا ہے، پر اے ہے کہ اتھوں ہے کہ تازہ لبھی جانا ہے اساں کی فروٹ۔ تاں باقی جلنے آں گھر، ویڈیو اپلوڈ کرنے آں، ایڈٹ کرنے آں، تے نال ہی کنے آں اجازت۔ کہ تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔